السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ الحمدللہ۔ اڄ اساں ڳئے ودے سے سخی دی نگری، ارشاد خان، میر سعید خان۔ ایں جوان کوں ڄاݨدے پئے سو کون ہے؟ چاچا تامن، ساݙا جگر ہے، ساݙا یار ہے، اللہ ایکوں سلامت رکھے۔ مولوی دلشاد خان، مولوی ݙے حال؟ ٹھیک ہی، خیر ہے، فٹ ہی۔ چاچا تامن۔ جی، جی۔ اے، تیکوں جوان کیا آکھے؟ تیکوں جوان آکھے، توں انہیں جوان دے کٹھے کیوں آئیں پھتی؟ تیرے کیا تھی نے، تیرے کیویں سنگتی؟ میں کیا بڑے شریعت کرے، تیرے لالے سنگتی، تساں اڄ پڑھے دو۔ اے آکھ نزول کنے ݙاڑھی چٹی تھی ڳئی ہے۔ نزول کنے ݙاڑھی چٹی تھی ڳئی۔ باقی تاں اساں ہم عمر ہی سے۔ انشاءاللہ۔ ادا چاچا تامن ساݙا ہم عمر ہے، چدھے کٹھے کھیݙدے ہاسے، ودے رہندے ہاسے، مال چریندے ہاسے، کہنا چاچا تامن؟ جی، بالکل، بالکل، بالکل۔ اچھا، چاچا تامن ہک ٻی ڳالھ ݙسا۔ جی، جی۔ اے سخی سرور دی جیڑھی آبادی ہے، ہیں؟ جی ہاں، جی ہاں۔ اے ہݨ تاں شہر بݨ ڳئن، ودھ ڳئن۔ جی۔ کیہ تک شہر ہا، کیہ تک کائنا، تہاݙی یاد اچ؟ سئیں دی یاد کہ روڈ کنے پرہو شہر ہوندا، ہݨ تے آبادی ٻہوں ودھ ڳئی ہے۔ اچھا، اے روڈ دے ابھیو؟ ہاں، پرہو شہر ہا، نئیں دی وی کندھی کشے کنا سکلا ٹبہ۔ اچھا۔ تے ٹبہ شہر بݨ ڳئے۔ ہݨ ٹبہ ہی نئیں دی وی کندھی شہر ہا، جائے جیڑھے روڈ ویندا پئے، روڈ دی پرلی کندھی۔ آیا۔ بس، روڈ دے نال ہی چاہیے۔ اچھا، چاچا تامن تیری عمر چوکھی ہوسی؟ 60 سال ہے زیادہ۔ 60 سال؟ ہاں، میری پچھے 60 سال ہے۔ میں بس تے چڑھیا، میں کرایہ تے کرنے کی، میری عمر کے 60 سال۔ ہاں، ساوی بس تے چڑھی۔ ساوی بس، چسا چاچا۔ چسا چاچا نہیں۔ بزرگ ساوی بس تے کیوں چڑھے، او تہاکوں پتہ ہوسی پیا۔ میں ساوی بس تے آسے کار میں کہ ݙیکھو سہی۔ ہاں، ݙیکھو سہی، او کیا ݙیکھݨ ہے، سو سمجھو ڳالھ۔ ساوی بس چاسی چس چاوݨی چاہیدی ہے، خان شکلاݨی۔ ٹھیک ہے، دا خیر ہے۔ توں ول نہیں تلویں چوٹی کنے۔ ماشاءاللہ۔ ملک صاحب۔ یا غفار توں ٹھیک ہی، خیر؟ خیر ہے چاچا تامن۔ اللہ پاک دا کرم ہے۔ توں فٹ ہی امن ہے۔ سنگت کمال محبتاں ہیں چاچا ساݙا تامن دے، ایندے نام دا کمنٹ کرو۔ دعا کرو سارے کوں، دعا سلام سارے کوں۔ اے ایویں تندرست رہ ونڄے۔ ݙیکھݨ کوں دعا سلام ڈھیر۔ وعلیکم السلام۔ اللہ دعا کرے سو چاچا تامن ایویں تندرست رہ ونڄے۔ اے 60 سال عمر آئی سی، 60 کوں ترے جہیں تے کرو، ترے نال ضرب ݙیو، کتنا تھیندی ہے؟ 60، 60، 120، 180۔ 180 سال جیوے والا ریکارڈ قائم کرے سخی سرور کیا پوری دنیا دے اتے۔ اوکے سنگت۔